ئوخشىماسلىقلار ئوخشاپ بولىدۇ. ئەمما بىزدە بىر كېسەللەر چىقتى، يېقىندا بىر ئىش كۈچلۈك بولدى. ئاشۇ بايراقنى ھۆرمەتلىمەيدىغان، شەخسىي دوستلۇقنى ئالدىغا ئورۇن قويىدىغان. شۇڭا بۈگۈن مۇشۇ كەلگەنلەرنى يۈرىكىمنىڭ ئەڭ چوڭقۇر قاتلاملىرىدىن، كانادانىڭكى تورونتو، ئېدمونتون، كالگرى، ۋانكوۋېر، ۋىنزور، ئوتتاۋادىكى سايلام مەيدانلىرىغا، مونترېئالدىكى سايلام مەيدانلىرىغا كەلگەن پۈتۈن قېرىنداشلىرىمنى چىن يۈرىكىمدىن، يۈرىكىمنىڭ ئەڭ چوڭقۇر قاتلىمىدىن سۆيىمەن ۋە ئۇلارغا سالام يوللايمەن. چۈنكى بۈگۈنكىدەك ئۆيلەرگە تېلېفون قىلىپ سايلامغا بار، بارما دېگەن تەھدىتلەردىن قورقماي، ھەر قايسى تەرەپتىلىكىنى بىلىپ بۇ سايلامغا كەلگەندىكىن ئاپىرىن سىلەرگە. پۈتۈن شېھىتلار ۋەتىنىمىزدە ئۆلۈپ كەتكەن كۈلۈۋاتىدۇ. سىلەردىن ئاپىرىن ئوقۇيدۇ. سىلەردىن مەن ناھايىتى خوش بولدۇم. مېنى سايلاڭلار، سايلىماڭلار ئۆنەملى ئەمەس، مۇھىم ئەمەس. ئەمما مۇشۇ كەلگىنىڭلاردىن ناھايىتى رازى بولدۇم. خوش، 2004، 2005، 2006، 2007، 2008گىچىلىك خىتاي ھۆكۈمىتى ئاۋسترالىيەدە، كانادادا، ئامېرىكىدا، مەسىلەن، ئامېرىكىنىڭ لوس ئانژېلېستا، فەيرفاكستا، ھەر يەردە تۇڭشاڭخۇي دېگەن بىر نېمىنى قۇرۇپ باقتى. ۋە ھەتتا ۋەتەندىن ئارتىسلارنى ئەكېلىپ، بەزى جەمئىيەتلەرنى پارچىلايمىز دەپ جىق ئورۇنلارنى قىلىپ باقتى. كانادا تورونتودىمۇ قىلدى، ۋانكوۋېردىمۇ قىلدى. بۇ ئاخمىدى خىتايلار بۇ تەشكىلاتلارنى يېتىم قالدۇرىمىز مۇشۇ ئارقىلىق دەپمۇ قىلىپ بېقىپ، ئاقمىغاندىكىن ھازىر بىر ئىش مودا چىقتى. دوستۇم، باقمىچە ئوبدان. ھازىر داھا چوڭ تەشكىلاتلارنى قۇرۇپ، ئارال سېتىۋېلىپ، ئوتتۇرىسىغا بايراق قادايمىز. ۋە مۇستەقىللىقنى ئەشۇنداق ئالىمىز. مۇستەقىللىق دېمەي، باشقا ھەر قانداق نەرسە نۆل دېگەن بىر شوئار ئوتتۇرىغا قويغاندىكىن، داۋاملىق بىر ئىككى قېتىم ئاڭلاپ باقسام، مۇشۇ توغرا. بۇ دولقۇنلار BDT كىرىپ يۈرىدىكەن، بۇ تۇيغۇن شەۋكەتلەر شۇنىڭغا ئەگىشىپ، يەنە نامايىش قىلىپ، مۇستەقىللىق لازىم جۇمۇ، مۇشۇنى گېپى راست دەپ، بەزى گاڭگىراپ قالغانلار، بۇنى قانداق ئالىمىز؟ بىر 100 كوي پۇل دەپ قۇتۇڭغا ئەكىرەلمەيۋاتسام كۈنلۈكى. بۇنى قانداق ئالىمەن بۇ مۇستەقىللىقنى؟ بىر تال ئوق، ئۈچ كوي ۋە مەن تۇرۇۋاتقان دۆلەت بۇنى رۇخسەت قىلامدۇ، قىلمامدۇ دېگەن نەرسە بولماي، ئىنسانلارنىڭ ھېسسىياتىنى چىقىرغىلى. ھېسسىياتنى ئوغرىلاپ، ئاشۇنداق ئالدىغا ئۆتۈۋېلىپ، ئالدىغا ئۆتۈۋالغاندىن بىزنىڭ مىللەتتە ئاۋازى ئەڭ گۈللۈك چىققان ئادەمنىڭ كەينىدىن ماڭىمىزچۇ. ھېلىقى، ئۇنىڭ توغرىمۇ، خاتامۇ، ئانچە-مۇنچە خىتايچە ئارىلاشتۇرۇپ قويغان، ئىنگلىزچە ئارىلاشتۇرۇپ قويغان، ئۈنلۈك ئاۋاز چىققانلارنىڭ كەينىدىن ماڭغاچقا، ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قاتارلىق چوڭ تەشكىلاتلارغا ئەگىشىپ ئىش بېجىرىپ كېتىۋاتقان بەزى تەشكىلاتلارنى ئوغرىلاش ئۈچۈن خىتايلار بەزى پارتىيەلەرنى، بەزى ھۆكۈمەتلەرنى قۇرغۇزۇپ، قۇرۇلتايدىن ۋە قۇرۇلتايغا ئەگىشىپ ئىش قىلىۋاتقانلاردىن يىراق تۇرغۇزماقچى. يۈكسەك شوئارلار بىلەن. شۇڭا ئىككىنچى سوئالىڭلاردا بۈگۈن ئاۋاز بەرگەندە ئويلىشىپ، چوقۇم مانى سايلىساق بۇ قېتىم شۇ بىرلىككە كېلەلەمكى دەڭلار. شۇڭا ئاۋاز بەرگەندە ئويلىشىپ بېرىڭلار. دەيدىغىنىم بۇ. گېپىم تۈگىدى. گەپنى ئاڭلاپ قېلىڭلار. ھازىر ناھايىتى چوڭ تەشكىلاتلارنى قۇرغۇزۇپ، ناھايىتى چوڭ پارتىيەلەرنى قۇرغۇزۇپ، يۇرتتا ئولتۇراپ، مۇستەقىللىقنى ئارالغا بىر نېمىنى سېتىۋېلىپ، تاغ سېتىۋېلىپ، مۇنداق ئالىمىز دەپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئۇيغۇر ئاكادېمىيەسى، ئۇيغۇر ھەرىكىتى، ئۇيغۇر ئامېرىكا بىرلەشمىسى ۋە پۈتۈن قۇرۇلتاي بىلەن بىرلىشىپ ئىش قىلىۋاتقان تەشكىلاتلارنى يېتىم قالدۇرۇش، بۆلۈۋېتىش كانادادا بۇ ئەمەلگە ئاشتى. ئامېرىكىدا 2 يىل بۇرۇن ئەمەلگە ئاشقان. بۇ ئەمەلگە ئېشىپ، شۇنىڭغا ئەگىشىپ قالساڭلار، تارىخىي خاراكتېرلىك گۇناھ ئۆتكۈزۈپ قويغان بولىسىلەر. يەنە بىرسى، 10-ئاينىڭ 26-كۈنى ئوتتاۋاغا بارغان ئۇيغۇرلارنىڭ يۈرىكىنى يېزىۋالىمەن. مەيلى مەن رەئىس بولاي، مەيلى نېمە بولاي. شۇ يەرگە بارغىنىڭلار 10 مىڭ ئۇيغۇرغا